هذه بيتزا، هادو survêtement. واحد الوقت سمعنا شوينغومات، واحد اخر دوكا ولاو يخبزوا، ولاو يتمسخروا بينا رضوان. وبيتزا 4 ملاير. Bien sûr. انت قلت لي الاستاد كاع ياكل، مالا كيفاش صرات هذه الحكايه؟ تصفيه حسابات، parce que non non، كاين رضوان، كاين تصفيه حسابات لان هناك انتخابات في الفدراليه وهم جايين. كراو طوموبيل اودي 10 ملايين النهار. Oui، كاين من المفروض ما هنا داروها لداخل، ما يقولوش اودي، mais مكريه وقعدت لمده. 10 ملايين par jour. Par jour. رولز رويس هذه. السلام عليكم ايها المشاهدين الكرام. فيديو اليوم فيديو كيهضر على، كيناقش الموضوع ديال الجمع العام ديال الاتحاديه الجزائريه لكره القدم، الفضيحه ديال الديون اللي خلاتها على الجامعه حاليا ديال كره القدم، يعني ارقام خياليه او فلكيه كما نقولوا، ولا خياليه، يعني شي حوايج من شي خرج فيهم طول وعرض. قال لي الفلوس او كيكريو الطوموبيله 10 الملايين في النهار لمده شهر، كتكرا الطوموبيله 10 الملايين ديال البيتزا اللي خسرات. قال لك ودي الفلوس مشات في الشان اللي كانوا كيفتخروا به، نظمنا شان وما عرفت شنو هو الشان ديال الكاس الافريقيا للمحليين، خلاه لهم خطيه بزاف هذاك الشان اللي ما كانش كيتسوقوا الناس كيتفرجوا فيه ولا شي حاجه، يعني ما كانش شي مداخيل ومصاريف ديال les vêtements بزاف بزاف بزاف. ما بغاش يجبدوا شحال عطاو مانديلا ملي جابوه، وانا ما اخبار اللي سمعت 2.5 مليار اللي عطاو مانديلا باش يحضر الافتتاح ديال الشان. على كل حال نايضه القيامه، وعلاش ما حضروش الرؤساء اللي مستقلين قبل ديال الاتحاديه هذا الجمع ديال العام؟ يعني مبالغ خياليه، ان الديون اللي كاينه عند الجامعات حاليا ديال الجزائر، زد عليهم باش خلصوا بالماضي، يعني واحد المبالغ خياليه، كما نقول خياليه خياليه. بلا ما نطول عليكم نخليكم تصنتوا لهذا البلاطو كيفاش كيهضروا، وبن الشيخ كيفاش خرج فيهم نهار شو على هذا الشيء. السلام عليكم. بن شيخ، ما رايك في كل هذه الارقام الفلكيه التي شاهدت حول التسيير الكارثي للناحيه الماليه على مستوى الاتحاديه؟ انا نقول كلمه برك على هذه، parce que جاب لي ربي سمعت ولا راني غلط تصلحني، في هاد les bilans هادو كراو طوموبيل اودي 10 ملايين النهار. Oui، كاين من المفروض ما هنا داروها لداخل، ما يقولوش اودي، mais مكريه وقعدت لمده. 10 ملايين par jour. Par jour. رولز رويس هذه. كريم. والله رولز رويس يقولنا. رولز رويس ماشي والله. 10 ملايين par jour pendant des mois. Pendant des mois et des mois. وبيتزا 4 ملاير. Bien sûr. انت قلت لي الاستاد كاع ياكل. Non، ياكل ستاد ما ياكلش، لي تبقى البيتزا ومن بعد ياكلوها واحد اخرين تبقى. Donc المشكل ماهوش تماتيك، المشكل احنا والفن يقول لك كاين audit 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 وما كاين والو. هنا راهو يعني عندنا دوك مشكل في بلادنا، هل كاين قانون يتطبق على ناس وقانون ما يتطبقش على الاخرين؟ كل القانون ما يتطبقش على الفوتبول، وهاد الناس راهم يديو في الملايير، chose que beaucoup de citoyens، كاين اللي ما عندوش même pas F1 باش يسكن، كاين اللي راهم بالبر بالطوله، وانتوما تبزعوا des centaines de milliards اللي قادرين تريقليو المشكل تاع هادو اللي راهم في البرارك وراهم في القصديري. كاين des femmes مع ولادهم، كاين des femmes راكو كاع شفتوهم، peuple algérien كاع شافوهم، روحوا كيما la ولايه، روحوا كيما عين بنيان، نساء بولادهم صغار يرقدوا في التروطوار. انا كي نخرج من 12 تاع الليل نجي رايح، كي نجي رايح الاخر نشوف نساء بالدراي صغار يرقدوا في التروطوار، وهنايا c'est des milliards يروحوا. انا ماذا بيا نحيو لهم شويه ونبنيو لهم لهاد النساء وين نحر نديروهم في الستره، يستروهم الناس، وتقولوا احنا بولاد مسلمين، alors que ممنوع مراه تقعد، même ماكش مسلم ممنوع مراه تقعد برا مع ولادها. وانت تسمع c'est des centaines de milliards، هادي بيتزا، هادو survêtement. واحد الوقت سمعنا شوينغومات، واحد اخر دوكا ولاو يخبزوا، ولاو يتمسخروا بينا رضوان. طوموبيل 10 ملايين في النهار. اي، parce que ولاو شافوا بلي ما كاين والو، وراهم دوكا ولا يشوفوا فينا يقولوا مازالكم تغيطوا، ما راح يصرى لنا والو. احنا ندو دراهم. وحنا ما نغيطوا، وحنا ماناش نغيطوا على كل حال، لان احنا نأمر يوم بالرزق. القيامه ان احنا رانا ندينونسيو هذا واش نقولوا. سمير. إيه، قلت لك انا نستنى les résultats de l'enquête. لا. طولت شويه l'enquête هذه. لا، ماشي هكذاك رضوان، لا علي نعطيك المعلومه. Il y a quelques mois de ça جاجو trois contrôles، جاش d'abord l'IGF، جاش l'IGF. وداروا un audit وجازت la présidence. هادو كاع داروا. وراهم. انا اليوم ما نقدرش نقول لك وراهم هادو، لكن على بالي باللي جازوا وداروا contrôle. وصلوا لنتائج كارثيه. انا كاع نقول لك واحد الوقت هادو officiels. وانا نقول لك y a quelques années اللور سمعنا في المولوديه نداروا des audits، يعطيك. نداروا. نداروا، بصح وين راهم؟ هذوك انت عاود وليت ليا، كيما قلت لك وليت ليا. وراهم؟ لا، عليه ال problème حنا في الجزائر quand ils font des audits، رضوان، les audits هذوك وكانهم كيما قال لك يرموهم كاع في les tiroirs وما يخرجوهمش، ils rendent pas publics يعني les résultats d'un audit. En principe كي تكون un audit ويسيبوا هكذا ويسيبوا اختلاسات ويسيبوا détournements ويسيبوا par exemple، ils rendent ça public. ها هذا c'est ال commissaire aux comptes بوشاكر. لا، ولكن كي يشوفوا الارقام هذه الفلكية صراحه. فلكيه. يعني يا رضوان، المهم c'est que هذا ال scandale financier، scandale financier هذه المرة الحق للبرلمان. وصل، كاين، اي نعم كاين. اعطينا النائب البرلماني الذي سال وزير الشباب والرياضة رسميا، اعطينا، نعم، طلب منه رسميا توضيحات حول الملايير التي صرفت اثناء سؤال كتابي لعجز يعني موازنه الاتحاد الجزائري. الحكومة عليها ان تقدم تفسيرات. تقدم تفسيرات. انا والله pour une fois هذا ال député هذا نقول له تبارك الله ويعطيك الصحه، mais j'aurais aimé كان pose la question premier ministre، chef du gouvernement. لا، mais هكذاك ça se passe. لا لا لا، لا، ما ça se passe. انا اللي عايش في l'Algérie. يعني في البرلمان ça se passe. اي، على بالي، نعرف بلي ça se passe، نعرف، mais quand y a rien، ça rien ne bouge. تروح. ماني عارف واش راني نقول. سمير، انت توريني بلي ça se passe، نعرف بلي تاع sport، député pose la question تاع sport quand il s'agit du sport، l'habitat، نعرفوا، هذا ولد صغير يعرفها، mais انا عارف علاش، انا عارف علاش قلت لك هكذا. c'est que الان الامور اخذت ابعاد سياسية وعلى الحكومة ان ترد. Maintenant هذا السؤال الشفوي، ال ministre la jeunesse des sports، il faut qu'il réponde، il faut qu'il réponde à coup d'arguments وبعد تلحق للحكومه. سدد، الان ما نقدروش نولوا اللور. Les enquêtes، il faut يعني كاين لازم تكون فيها. على كل حال عطينا باقي، on va voir. على كل حال الامور وصلت الى حد لا يطاق، خاصة بالنسبة لتسيير هذا الملف، ملف الشان في 2023 في جانفي، وملف تنظيم كان اقل من 17 سنه، شيء يعني ارقام فلكيه، وكل شيء موثق عندنا، كل الوثائق تاع التي تثبت. تغيدك علي رضوان، c'est que هذا الشيء كاع درناه باش نفوزوا بكاس افريقيا 2025. صرفنا اموال ضخمة وفي الاخير ما فزناش. في مهب الريح. نعم، راحت كلها في مهب الريح. نغلق ملف الجمعية العامة والفضائح المالية، ولكن قبل هذا لازم نفتح قوس على أنه صارت كلام كثير قيل حول غياب جهيد زفيزف وشرف الدين عمارة عن الجمعية العامة. أعطينا القانون وما ينص عليه القانون. الكثير تحدث عن هذا القانون. سمير العماري، أعطينا الوثيقة تاع الجمعية العامة، من عليه أن يحضر أم لا في الجمعية العامة للاتحاد الجزائري لكرة القدم. بوعلام، من فضلك. نعم، هاي لك les membres de la fédération، l'assemblée générale décide. نعم، l'admission ne peut pas être accordée que si les votants. Bon, la qualité des membres de la fédération. خليها تمشي. Prend fin par la démission, l'exclusion, le décès et le non-paiement des cotisations. وحسب الكثير يقول بانه la démission تاع شرف الدين عمارة وايضا جهيد زفزاف هي التي جعلت هذا الثنائي يغيب عن هذه الجمعية العامة حسب هذا الماده. هل هذه المادة خاصة باستقالتهم كرؤساء للاتحاد الجزائري ام كاعضاء في الجمعية العامة؟ شوف رضوان، اللغة الفرنسية لغة سهلة وبسيطة جدا. هادوما les cas وين تقدر تجبد روحك من l'assemblée générale de la FAF. يعني انت اذا حبيت الان، حبيت تنحي روحك من l'assemblée générale، تحط la démission. Mais تحط la démission en qualité de membre de l'assemblée générale. انا اذا كنت membre de l'assemblée générale ودخلت في هيئة تنفيذيه، يعني un organe dirigeant من في la FAF. يعني كرئيس الاتحاد ولا عضو مكتب فيدرالي. اذا انا élu، voilà، élu. élu، اذا اليوم démissionnيت من l'organe dirigeant، هذا لا يعني اني démissionnيت من l'assemblée générale. اللغة الفرنسية سهلة سهله، الناس راهي تتخلط، ما ت maîtriserيش القانون وتصفي حسابات. احنا ما عندنا لا ما عندنا لا، كيفاش يقولوا، الناقه، ما عندنا لا intérim لا مع عمارة لا. اللي كنت في هذا البلاطو نقدتهم، انتقدهم، صح ولا لا؟ صح. لكن الحق عليه نور، ما تقدرش تجي تصفي حسابات تنحي السيد ولا السي زفيزف والسي عمارة. Ils ont démissionné de l'organe dirigeant de l'Assemblée générale, mais ils gardent leur qualité de statut de qualité de membre de l'AG en tant qu'ancien président. أنا je défie quiconque يجيب لي القانون اللي يقول باللي لما démissionner من ال bureau fédéral، tu perds ta qualité de membre de l'Assemblée générale en tant que وهذا المادة اللي كنا نشوفوا فيها. هذه تعني la qualité في l'Assemblée générale. يعني ك membre de l'Assemblée كي démissionner. غدوه ي démissionner، تنفع له ي démissionner من l'Assemblée générale. هذه c'est un cas، يقدر ما يخلصش les cotisations تاعو ثاني ولا une violation grave des règlements de la fédération. هذا الشيء هاد les cas. وماذا كيفاش صارت هذه الحكاية؟ تصفية حسابات، parce que non، كاين تصفية حسابات لان هناك انتخابات في الفدرالية وهم جايين. يعني في هذه البلاد اللي يجي الانسان يقول الحق، هذا ça correspond pas برك الوليد صادي، اللي يجي يكسر الاخر، يكسر الاخر. voilà، عندي واحد ما نقدرلوش، نسي كيفاش ندير تخربيشين نحيه. ولكن يقال في اخر الاخبار، رشيد عباد، انه تم تصريح الامر، يقال انه تم الاتصال بالمعنيين وقال لك بانه صار خطا فقط وانهم يبقوا عضو في الجمعيه. وهذا et ça on peut le conforter par quoi؟ le fait que l'assemblée la FAF ما دارتش communiqué، قالت باللي هاد الزوج sont pas assemblée générale، parce qu'il faut être juste aussi. تقدر تكون c'est une manipulation. non، عندك تقول لي خطا، ما يقدرش يكون خطا، ما يقدرش يكون خطا. c'est une manipulation des règlements généraux، et comme il y a d'autres personnes qui connaissent les règlements اللي وقفوا بالمرصاد، صرا واش قلت دوك. والغريب في الامر ان السيد عمارة شرف الدين في l'assemblée générale اللي فاتت، malgré démissionnaire، جا في ال vote تاع الزفيزف، جا و vota وعادي جدا. pourtant il était حتى لكن زفزف لم يحضر. لم يحضر. زفزاف لم يحضر المرة كان غاضب. في الانتخابات. كان غاضب. لم يحضر في الانتخابات هذيك، لم يحضر.